وإي فرحت إن رنتي تستوركي لوضكن إيو لبي توانكي إلا إنت أنك تشغينيني واجب كي نصار رايها إن المانت دبو إيغس كسمينينو أو أن قدوني نواجب كي أن دور بارلمان وصومري أن أولارني وأنا نحبك قوان إن نصيب ويا البرلمان كو يتوانات مانت إن أنا نحكى بدلنا مون قدومي قضبك حلو أنا شرفت له قضبك التضوات فرقضي السدحات نقل كان أي نوكينين ولا لهين عدينا يا حدودها جمهورية الصومالية وحدوده كو استيسنا تصور كي يكون يسقال بغل يلحدك كون يسقال بغل يلحدك دتكي تصور كاس غري ما انت وح كنول الى جيران مؤملين محاي مامك مانك كوهايين مسكح ذا محاي كوهايين محاي جعلايين محاي هيكسنايين waxay higsanayeen wax liiraada shanta Soomaaliya xuduudaha ay tasuurku ku qoreen waxa ku jirtay jamhuuriyadda walaalaheena Djibouti waxa ku jirtay North East waxa ku jirtay kelinkan hadda maanta ee Soomaali galbeed ee kelinka shanaad loo yaqaan halkaas ku jiray suurtagal ma aha in aan maanta kelinkii iyo deegaanadaas aan sheegney asbaabahooda jamhuuriyaddii markaas jirtay ay u burburtay inaan maanta aan dabada sii hayno oo aan dhahno Djibouti aan Soomaali ka soo dhigeynaa oo xaquuq ku yeelanaysa dastuurkan waa kelinka shanaad ay xaquuq ku yeelanayo muxuu ahaa meesha la yiraahdo North East xaquuq ku yeelanayso sax ma wixii ay awowyaalkeen maskaxda ku hayeen waan gaari wayno waxna waan gaarnay jamhuuriyadda Soomaaliya ama Soomaaliyeed waa jamhuuriyaddii labadii gobol ee xornimada qaatay haddii annaga maanta aan jahawareerneyno annagoo soo taagan aan riyoonayno ee aan dastuurka ku qornayno muxuu ahaa shantii Soomaaliya muxuu ahaa Djibouti ay ka mid ahayd Soomaali Galbeed ka mid ahayd NFD ay ka mid ahayd haddii aan dastuur ku qornayno annagoo saacaddan waqtigan joogna 2024 wax runtii nagala sugay inay ahayn aan qaba sidoo kale mudan guddoomiye qodobka sideelaad farqadiisa koowaad wuxuu ka hadlayaa Soomaaliya iyo Soomaaliyeed Soomaaliyeed waxay la mid tahay oo aan tusaale ugu soo qaadan karaa carabta jaamacadda carabta sacuudi carabiya imaaraatul carab kuweytul carab ayay la mid soomaaliyana waxa waaye jamhuuriyaddii isla qaadatay xorriyad labadii gobol soomaaliyeed marka xaggaha naga joogto waxaa ka mid a kelinka shanaad waxaa ka mid a walaalaheen Djibouti waxaa ka mid a muxuu ahaayeen North East halkaasa naga joogaan waxa aan dastuurku u samaynayna waa inay caddaataa inay tahay labadii gobol ee xorriyada qaatay 1906 oo fikirkii aan awyaalkeen ay soo xambaarsanaayeen oo aan gaari waayni aan meel iska dhignaa waayo maanta xaquuqdooda xataa ma ay helayn maanta Djibouti xorriyad ka maqan male waa jamhuuriyad iyadabana taageerto NFD sidoo kale dowladihii ay muxuu ay la deganaayeen ayay xaquuq ku yeesheen xaquuqdaas ay ku yeesheen waa loo soo halgamay iskama imaan waa loo soo halgamay wax loo soo halgami wa odayaasheenni u soo jamhuuriyaddii Soomaaliya u burburtay daraadood marka inaan hadda maanta aan sii saarsanaano oo aan jamhuuriyaddeena ay mar walba u burburto oo dowladaha diriska aanahay aan cunfi iyo isnacayb ka samaysano aniga sax uma arko qodobka sagaalaad caasimadda uu ka hadlayaa walaalayaalow
سبب مجرته عاصمة لورهرا محوها عطب كشنات تطبع حقوق ذوكم مقنتهاي أيضا أي حقوق ذوكم مقنتهاي وحي تهاي أنقر الله أنها يدس كيديان إصدارن كرين وحي هيد إسبر برلي قواب السميسين ووان أركيه إن أتكون لي رتين أو عطب كان أتكون سود رتين أفراد هدنا وايدين كل تلنا يا إن أتكون سود رتان عاصمته وأنا محوها هاي ما نقول باوحان رهنا بارلمانكا صوماليا يا صوصاري وكي أن صوصاري لهن إذن كان صوغري إن أذكر ريبتين أو ريبتين أو عطب كشنات برين وحديد وتين عطب بالعالم وحول مركا أنت جيل بجيل أدو محوها هاي طبعا أنا شكي وحان قبنا إن سبب تلور هاي تاي ديبدابي كالي وعاصمة دلوكو سمينا عاصمة دانا كدقين وأوض سمنها وعاصمة الصوماليات لكن حقوق باك مغنى حقوق ذا هذا يوم حوا هاي هي بدأ هذا إن عدينا وأن كقرنا وولي بأن كبل لون إيرا يهد مركا تاسنة عاصمة دان كلاي هاي ولا له قبلها الصوماليات بقول كسودن كودو ذا هاي أنا قاعد يردين سينا هاي مدي ديني لكن وحايدين كقروح بدن إذن كوقات نظامك فير أول أن أول أن لقو جميل هنا أم واقع وتا أم واديراتا وحان غوا إن اسكو جميسين سيدا قبلها كينيا أي وياشين محوها مغمن ريب أي وياشين مركو غور ريسي كنتن ميلا نغا ليغتين مركات كنتن كميلا نغا ليغتين أن نلا ترتنتين وأد مشرحين نغوتين انتي لديلها قبلها سوماليا صدنا الله حري لديلها تصالي أهان هذا ما أنت بقولك صدق الذين أو الذين شايل لحن يطلبات كهاي ستين لا ولا أقل وحين هذين السجاشن يسجال حلبان أذ هاي ستين سجاشن يسجال كي حلبان ما أنت وحد كهاي زين لحن يطلب هذي ما أنت كنت محمل أنت هذا مال اللي قتين كدي من قبل ويل الكقيم بدنا الجرة أترتن قشين وحان قبائنا تقولي سنة سنة أو بقول كرة دولار في سنة لكن هذي أذكر عبرتين بقولك صدق وغا إن نفعنين أيان وملايين أيا وغادنا وغادنا ويلك الصوماليات يقبل الصوماليات مركا إذا ترتم أيان إذن كا بضانا وحالها قبل السيا عطك سوبتو ويلك وحاوا قبل ويلك هاو هيلنا الله انت بضان صوماليات لقن كيد قبلها واعد رامان وحاك لو مهيمة بقولك اللحظن ومد الصوماليات قبلها هوين وين مر هذا إذن كيس دورنين وأنا سيف دره إذن كل عذاب هلا سمايو كوميتيشن أو ما محوا هاي دير جيلين قبلها هنا ييجي الروح هذا أي وسوع هذا يان بقولك اللحظة المركز كتير سوماليا وأنا محوا هاي إس دورنين دم هلا يصير كرسي جاك وادم مايا مركز دير جيلين تكو هلا قبل الله وهرت مركو ورز قبلها سوماليات إنه أصهيليان يقعد إصدارتان. هذه هذا دماغ سنتين. السلام عليكم ورحمة الله وبركاته.